كي هاوسينج فاينانس سولوشن أوشت عدن وطان أو عودتات لمعات أبايتي عقار فندن آيتين ماركتينغ لمد بزلهم سمياتات تمسرته نعرف كي هاوسينج فاينانس سولوشن أب كتمانن هاجرنا نزلو حترات أبايتي كم أول وصلنا يمجزع عقمن صنعات بمقبار نايتهم تجمعات منقلي بمفلاين مفتح حسابات بمقرابن بتزاواري نعقار فندي انس حساب استمسرته كي سي اتش اف استبهاله مدبات داليو ببر 83,145 قدم خفليت كاب كل تشبر جميرو ورحاو عقارن كاب 100,000 زبلطو دليت منبر غزا اب اديس ابان كللا كتماتاتن مس امعبلتي بزتجبر سممعنت واغا قنستي بزخون تكنولوجيات ዝተሃነጹ መንበር ገዛውቲ በመግዛእ ኣብ ዓመት ክልተ ግዜ ኣብ ዝወጽእ ዕጻ ንዕድለኛታት በዓል ወነንቲ ገዛ ንምግባር ሰርሕ ዘሎ ትካል እዩ ኪ ሃውሲንግ ገዛውቲ ኣይሰርሕን ካብቶም ምስኡ ዝሰርሑ ኣማዕበልቲ ብዋጋ ቀነስቲ ዝኾኑ ቴክኖሎጂታት ዝተሃነጹ መንበር ኣባይቲ ብምዕዳግ ኣብ ዓመት ክልተ ግዜ ኣብ ዝወጽእ ዕጻ ንዝወጸሎም ዕድለኛታት ገዛ ይመሓላለፍ ካብዚ ብምብጋስ ኣብ አዲስ አበባን ክልል ከተማታትን ብዙሓት ወነንቲ ሰብ ገዛ ጌርና ኢና ኣብ ዕጫ ንኽሳተፉ ሎሚ ይመዝገቡ አድራሻና ካሳንቺስ መናሃርያ ረድኤት ህንፃ ተሻይፎ ኪ ሃውሲንግ ፋይናንስ ሶሉሽን ቀሊል እዩ